یکی از ام میاد، صدای ام است. مثلا milk، ای ل ک، milk. milk یعنی شیر. map، پ، map یعنی نقشه. میل یعنی غذا. ای ل، میل. mixer، ای می اکس، mix ای ر mixer. moon یعنی مهتاب. ما خوانده بودیم full moon یعنی که ماه گرد پر باشه و new moon یعنی که ماه نو. موت، او ت ه، موت یعنی شاپرک چرمی، شاپرک از طرف شب کنیه. mermaid، ای ر، مر م ای د، it، mermaid. mouth یعنی دان. mouse یعنی موش. lawn mower، لا و ون، lawn mower، او مو و ای و ور، mower، lawn mower. mud یعنی گلی لای. د، mud. movie یعنی فیلم. movie. monkey یعنی شادی. magician یعنی جادوگر.